Ricordo. يعمل لك سياري نو يامبون اكسرسايز نو باشي ايمن حلكرت باشي بي دليتن باشي بي دليتن ان بيلد فيز ان بيلد فيز فور سيرفيس بيرفورم توتال 1400 Alet fees bu aus hizmet güzariye ki peşkeş man kirdi ya. Ama diyar madem hizmet güzariye peşkeş kirdi yani içi de biten accounts receivable var ya. Çünkü deletten tamasha delet unbilled yani bila yani ve vasla yani para ka varit ne girdi ya. Madem varit ne girdi ya de bite çi de bite service revenue. Kavata to lejati awi binusi cash denusi accounts receivable la debit. به 1400 و سيرفيس ريفينيو شت هي بچان به 1400 طبعا تو خدمت گزاری پیشکش کردوا او اکاونت ریسیویبل طبعا گوتم اکاونت ریسیویبل یعنی تو قرض ته لای خلق یعنی او قرضای تو که دروز ولا لای خلق بچ بونه یک و دروز بو خسر به خلق قرضاری تو نبی طبعا به بونه سيرفيس ريفينيو یعنی تو خدمت گزاری پیشکش کردیا لبرانبر بی داهات بوده بلم او داهاتت ورد نگرتیه با قرض اکانت ریسیویبل تمام سی علی سالاریز اند ویجز ارند بای امپلویز اف 700 یوروز هاف نات بین ریکوردد علی سالاری بخوتن سان موچا اند ویجز اجور کری علی موچا و کری که ور کری لنیوان فرم لنیوان فرمان برکان بای چند یبوا 700 یورو بیا have not been recorded dale tasjil nakrawa qayda kayda bita chi taban gotam salary yani kharji avanya to kharji de yuday kawata payda len chi salaries expense yani kharji expense debita debit ba 700 euro u alet has been have not been recorded yani tasjil nakrawa madam tasjil nakrawa yani nadrawa parakay debita chi debita salaries payable salaries payable yani ima chi man hayalira iltizamat man da sara chi man la sara liability man haya salaries payable liability yani ima bay 700 euro liability man la sara yani iltizam man la sara ke chi bidain labone chi labone salaries expense kavata salaries expense debit salaries payable credit bashi d alit bad debt expenses for year is 900 euros bad debt expense basim kir bad debt chon ya gotum to ande jar qarz ta ya aw qarzana shekil de ka beta wa madam shekil de beta wa to ba chi dadani ba kharji an dadani yani de ke kharji ek yani go kublin چون پاره او پاره با ده اویش دیخ یا خارجی که پید دلین bad debt expenses بای 900 یورو ها که واتا چه تا یا bad debt expenses که دبیت دبیت وک دزان اکسپنس اکان وکو سالاریز اکسپنس وکو انترس اکسپنس باتم اوانه هموی اکسپنس ها دبیت ها طرفی برام بری یعنی کردیتی دبیت چی دبیت allowance for doubtful accounts یعنی او اوی که اختصاص من داره یا خود ترخان من کرده. الله وان سعی ترخان کردن for doubtful. Doubtful یعنی مشکوک accounts. یعنی به عربی پیدا لند دیون مشکوکه. یعنی او دینی، او قرضی که شکل سره. اول نوی حساب که باشه. الله وان for doubtful accounts. حساب کهش چیه جیلان حسابه؟ bad debt expense. ده چی ته کام حسابی لایبیلیتی یا مثلا بله مثلا سیکس اسیت چاز لایبیلیتی اساسا که بعد دبیتا که دبیتا اکسپنسز اوجی اخر او اونسا اسیت سهای بو بولدینگ و ایکومنت استاد بله اتلایبلیتی او بیتا
Liability. Bot je bitte liability. Tamashay charti account accountant kirdi ya. Bale. Ba tamashay gain. Awe ke pedalem pitan dalem au charta giring ya. Charti ana opel aksimina. Kusas mileri dönen ideal. Ba haya. لا أستاذ على أساس من بشير لي وبلسي من أديت يا غوا أول ونسا لا يبليت يا ونيا بالي بابزانين الله ونسا ما شاء الله بعد ديبت إكسبنس ونيا بعد ديبت إكسبنس شيا طبعا تشتغل قامي إنكم ستيتمنت و ديبت شيا طبعا إكسبنس ديبتا الله ونسا فور دابت فول أكاونت أوكي ونيا شيا أسيتسا current assets contra assets contra assets ya azani hendek hisab haya tanha bu khunsa kirdine yani bu oku hisabi yarmati deren oku hisabi ki taksisiya aw ana pendalin contra assets zedde chita qaime balance sheet bu normal balance sheet kredita waniya oku yere de binen normal balance kredita hotelere biter liability sunuyor ustas Ne otan usra ya? Current assets sa. Assets. Current assets sa. Bu ki current assets sa. O kara kay bapit amblem. Lebar away atu pare ke tarxan ut kurdua. Tarxan allowance. Ani aw pare tarxan kurdua bu ki bu bad debt expense. Yani chi? Yani to ihtimali haya ke bigaray ta. Çünkü atu nali khon na garay ta. Agar na garay ta yeksa dönüş expense ta. Bas to şek ta ya. Double full bu ki pedalin double full. Yani şekim haya. احتمال هي بقريته ما دام احتمال هي قريته اتشيت حسابك كابيتال ان الونس فور دبل فول اكونتس طبعا اسيتس حب وكان اي ما يا ما حيت ما او باريا بلا مشك من السريه كزانيت يكلا بو يا صدا صد كانيا شي ديد طبعا باد ديبت اكسبنس تيا باي اوندا كزانيت نيا يكسر او او لا كريديت نيا الونس فور دبل فول اكونتس هو بنو صد كريديت او وقتي ديبيت ديبيت يعني قيد في ذكي الونس فور دبل فول اكونتس ديبيت ديبيت طبعا نوصات نوصات لاي كريديت ديبيت انا سينو صفر ديبيت يعني تو بس تخصصي كمنا ولا بروي عم نشكل هابو كيف كريت طبعا نقرا وروج استاذ كريديت ابيت اسيست كريديت بالي كريديت طرفه اما طيب اني باسيست نيت حسابني اخو كريديت اما دو طرفان هست دیبیت کریدیت یعنی حساب ما نیه بناوی کریدیت اساس اوانه همیشه دیگه گلی کنونیه طبعا بیک اوانه بو الوانس فور دابت فول اکانس حساب که بو چی بو بد دیب اکسپنسز تام استاس استاس بله ادیه گره پاره گره اوه اگر جرایه و طبعا او حرکت چی لیدیتن لباد دیبت اکسپینس نامینیتن لباد دیبت اکسپینس نامینیتن جب حرکت چیه مثلا اگر با قرض زیاده بید لسر حسابی لون قرض اگر مثلا که طبعا کشت پی زیاده بید او هیچ تیدانیه خصی تیدانیه کشکت پی زیاده بیدنو او الوانس فور دابت فول اکانسیش رلاده چی بون منبلین گراوه ونیا چی لیدید كاشكات دبيتا دبيت طبعا دبيتا دبيت و باد دبت اكسبنس كاشت نامينيت يعني اتو اكسبنس تكت بناوي باد اكسبنس نامينيت باد دبت اكسبنس دبيتا كريديت يعني اكسبنس كات صفر دبيتا يعني طبعا خارجي دنيا و كاشكاشت باو مبلغا فر دبيتا وزياد دبيتا exercise ki tırman haya la exercise kan exercise yekam awash qayda awash hamuy journal aynen o kawane ke halim kirdiya awash hal kayn hech hosta bale ruxsat edey buram na khat wala ay qalbim zori de shna to am sidi khura bagram na ders to kerem ke fermo das khush nawchibu محمد أحمد
دي باش فرق محمد رئيس پیش اوی بین سر او قیده خوی دی هر هم قید تانه یا کمالی پرسیار تانه یا موسینی قیده و دو بابتی ترته یا کورکت ترایل بالانس لگل قای مکان که قای مکان خوی واجب خودتان بو واجب تانه یا دبین گو چند ساعتی کتر بنیرن و اوانی تیکر قیود یعنی ادجاستینگ انترا یا اوی که ایسا پیرا گیشتین حلکین أو قائم مكان أنا ما ذكرتني قائمة يا أو كاب شرحن كربو محاضرة رابردو أو إيش برسياري واجب كيا كإسلام وده بيبوم بنيرن وده ميتها closing entry closing entry إيش باسم كده يعني قيد كان ثابتن استدينا سريع أو شرح ذكين قيد ثابتة أو كابين بوديا بعوفش وازد المسلتين وتو missing amount إيش أو لا أو من باسكر يعني كويستان لسريع أبو يا ما شاء الله شامو يفول بون و أواش هرعين انتساري كتره لسر closing entries تواوي دي ارم دتانا يا برسياري اخيريش هر برسياري كالسر قيودة لسر قيدة دياري كرنين دبيتو كريدت يعني تواوان بو شتاكي وطن نما يكبوتان باز بكريتن بس أستاذ بلي خوي سودی هومورک و کیوس لچ دا یعنی اگر بونم نه کیوس لبابه تک بکری حتما طلبه دی مراجعه کتو دخین نیتن یعنی اوش زیادر هاندره است او هومورک یعنی زور زور آسان بو یعنی و اکر زیادر تی بکی ایوانیا جا طبعا اماش هومورک من چار هومورک من دانه اگر حسانه بی زیادریش دکین او بخصمیش دلم اگر مثلا آلوگوری درجه بیتن طب اندادنیم پیم امش پیم باشه امش وام پی باش درست راست تو حزم لی والی بکم یعنی درجه ای او طایبت ای سمینار کی بیخ مسار همور کی هم تویزی بله طایبت همور که همور کی دی لمال دادنی شی و شی لسر دکیو استفاده زور تر میم او که است لو چاپتر به ویسه بوتان حزم لی شرح کم correct trial balance أو PCR استخدام حل كم بلام لا أو إنه يعني لا ميتينجي أخيري أو يدين بعض كم PCR كذا زور عصانة يعني بس أول ما يباس نكرابيتن أبي دي كه همي باس كراوة هو كه باس إيش نكراوة قيدة استا PCR كبرك قيدة كي بلين دورو دريش بيتن أو PCR كم أو PCR أخيرة فرقيني هر كم يحل كين استخدام هو يحل كين دلیل کی ایدو دیاره نوی کمپانی که is a licensed public accountant public accountant الیتن جمیریاری کی گشتیه دیاره کمپانی که ل کرتی جمیریاری لبواری جمیریاری during the first month of the operation of her businesses دلیل ل مانگی یکمی اشکای خوی طبعا الیت اصول پروپریتورشپ کمپانیا که شوازه کیچه انگو دزان او تاند به خیند ویل درسی او مامستانه که درسی اداره تام پیدالین سول پروپریتورشپ یعنی کمپانیا که یک کس خوانیتی او نی ابلین پیشگو اوشتانه نی تنها تو خوانی کمپانیا که تو ایشی دکی پرایوت کمپانی بله معناه کمپانی که تایبت بی پرایوت بیونی بله تایبت به خود یعنی سول یعنی یک کس the following events and transactions occur طبعا او شرحی که اویه مثلا بکو مقدمه یکی پرسیاره یعنی زور گرینیه میم دینه سر پرسیاره کان دلید لمانگی اپریل هم لمانگی چوارا دلید لدوی چوار invested 3000 او وابزانم یوانی چینه برای چین و یابان باشه وازه یکی که آن خطی که یکی که آن دو خطی هیا جنازم او یعن چین آن جاپانه یوانی چین جاپانه مهم دلید بایی $30,000 اما investment کردی یعنی cash and equipment بایی $30,000 چی من کردی investment و برهنان من کردی لا cash و equipment من اینا که بعد $14,000 لا بزنس او شوی او قیده حل من کرد لپسیاره که سروه بله گود من او قیدی دست پیکه
چی هینوا کشی هینوا با اول نو کمپانیا ای باشه تو کمپانیا اگر دادم از رینه چی پیوسته دبی پاره بینی نویشه و دبی کلوتون بینی که آتا دو دبیت من هیا دبیت کش دبیت اکویپمنت کش چند بو 30,000 اکویپمنتش باید 14,000 بو اوه هموی چی پیدالین هموی پیدالین کپیتال هموی پیدالین کپیتال باشه ناوی کابراش چه ناوی کابرا کریستین اوینگه یعنی کپیتالی او شخصیه طبعا اوه هموی با چی حساب دکرید با کپیتال یعنی با سرمایه حساب دکرید 30,000 لگل 14,000 دکاتا 44,000 دین سر دیسان لدوی مانک معامله یکی تره یا دلید چی دلید hired a secretary receptionist سکرتیره کی دامزران دوه تو کمپانیا دامزران و کوباسم کرد خود همو جار لجی او کمپانیای دادنه باشه استا ادو او شخصی ادو ناوتیا ادو ناوت کریستین اوینگا چت کرد سکرتیره که دامزران الید ات اصالاری او 290 یوان پر ویک پیبل مانتلی الید موچکی 290 یوان او بو هر هفته یک کو مانگانش دبی بدرید. استا چه قید یک دنوسین؟ نو انترا یعنی هیچ قید یک نیا. Not a transaction. دلید هیچ معامله یک نکراوه. طبعا دلید بس تعین کراوه. ایتو که تعین دکی ایچ پیویسه که قیدی بنوسی. خونه پاره داوانه هیچ نبوه. که واتا قیدی بیناوه تن. او پرسیارانا مثلا دیتا و طبعا لپرسیارا کن بو اوی بزانی که آیا تو تیگشتی لبابتا که طبعا اگر قیدت نوسی غلطا چکن نالت پارا ماندا بس دلت هایر دلت تعین مان کرد بس دلت هایر یعنی دامزراندن مان کرد بو کی بو سکرتیرک مان دامزراند لسه چوار او سه چوارا دلیت purchased supplies on account by حفصات یوان یعنی supplies من کری با قرص قیده که دویتا چی که پیم دلیت؟ دویتا supply ایه؟ حفصات زرده زیاد بیتا بله حفصات پشتینج دینه account payable تمام دویتا حفصات زرده زیاد یعنی بکن بیت دست خوش سی ایمان ایکن دویتا دیان دویان دویتا کردید بله supplies دبیت دبیت لبر اول سابلایز من زور بو سابلایز اسیتسا و اکانس پیبل طبعا با قرزا سابلایز من کری پارا من ندا کواتا اکانس پیبل من بو زیاد دبیتن اکانس پیبل لایبیلیتیا بود من لایبیلیتی اگر زور بو دبیت کردید کواتا قرزی لسر ایما زور بو اکانس پیبل دبیت کردید با حفصت طبعا اول درسی پار ها یعنی نوسینی قید ایش منی امن فیرا نوسینی قید تان بکم انگو باش دزانن اوی یعنی دبی پار فیر بان یعنی اوی که استا امن دبی پیتان بلیم خوی adjusting entry جی لا پرینسیپل لا بنامکانی جی میریاری لا انترمیدیت شتی تر هیا یعنی شتی زو گیرین تر هیا که امن پیتان بلیم بس لبر اوی پار مجال تان بوا زور بخینین و کشه هیا و نازانم ایدی بویست بویا یعنی امن لگل تانم با قیده کانتان بوازده کم خوی بابتی تر هیا که حاضرکانی دهاتو ده چینه سری بس او خو من تاخیر که لو چابتره گوتم با اوی به تواوی زبطی کن استا لحفتی ایپریل لحفتی مانگی چوار الی پید اوف آفیس رنت او آفیس باشه آیا که دیره در نچوا پید آفیس رنت یعنی دلیت کری اوفیس من دایه بای 600 یوانه با مانگه که قیده که دویتا چی؟ 600 دویتا دویت 600 دویتا رنت اکسپنس نو حسابه که رنت اکسپنس نیا استاس؟ بس خوش رنت اکسپنس 600 یوان استا 600 600 rent expense طبعا expense خارجیه گودمان خارجی دبیتا باید 600 اما دبیتا
دلیل پید یعنی پاره مانده مادام پیدت کردی پاره ده یعنی کشت لی در وقت که وقتا کشت کشت یعنی که موجودات که اسیت سه کم دبیتا و که کم بو اسیت دبیتا کردید یعنی کشت دبیتا باشه ایسا ظانی هندی قیدی حل که او پرسارانه که دام ناون هموان اوی که من طبعا حلی هیا بس اگر نمان توانی هموی حل که هر بخود تماشای که بخود حل که هندی زیادتر قیدی حل که اتو شارزاتر ده بی و مسایتارتر ده بی یعنی لبابتکانی تر یعنی بروا بکنی کشت پیده تنیا نصبت با وات لیده تنیا هر یعنی بیش دیکی زور زور بسیط و آسان ده بید بود چکه او گوتیم کروکی محاسبه قیده تو بزانی دبی تو کریدیتی بنوسی تو ویدیا ویدی که هموی یاسا یا بخوی درواتن و پی یاسا که دروی تو یازده ایمانگ حالی completed a text assignment and build client حالی text assignment اکی کردیه